السلام علیکم میرے سڄݨو، کیا حال ہن؟ خیریت ہے؟ میں اختر عبرت اپݨے یوٹیوب چینل اختر عبرت دے نال اڄ وت نویں کجھ رنگ اچ ہک زمیندار کولوں ڳئے ہیں۔ انہیں دا آپس اچ ہابا رابا لڳا پیا ہا، ہٹھائیں دا تے گودے دا۔ ہٹھائیں دی شکایت ہئی جو گودا میکوں خرچہ نہیں ݙیندا، سیالے دے ݙیہاڑے ہن، تے گودے دی شکایت ہئی جو ہٹھائیں سروں کم کریندے ہی نہیں۔ ڄلدے پئے ہیں اوں ہابے رابے والے پاسے۔ کوشش کیتی سے واپس ٹھہہ ونڄن۔ فصلات ایں سال الحمدللہ تمام خودیاں بہترین ہن۔ اللہ اڳوں مزید وی نے سڄݨیں کوں اللہ پاک نفع بخش فصلاں ݙیوے۔ ڄلدے پئے ہیں اوں ہابے رابے والے پاسے، زمیندار تے ہٹھائیں دا شکایت سݨدے ہیں، کیا آہدن۔ واسطے کھاد منگے، موت نظر ڳئی کوں۔ اے رہن سنبھالا اتھوں اپݨی۔ اگر ڳالھ مکی پئی تے ݙیوے تے حق ہوندے۔ مکی پئی تے اڳے ݙیساں گا چل۔ میں تاں پیسے گھن کے ذلیل کیتی پئی۔ میں کوئی یتیم، میں گھر دا مال ویچ، میں گھر دا مال ویچ ویچ۔ ہݨ میں انہیں نکڑے بچے نے واج میں انہیں کھڑا ݙیناں داݨے۔ شاباشی۔ شاباشی۔ نکڑے بچے نے واج میں انہیں کھڑا ݙیناں۔ کم تے تھاں میں کم کرنے نہیں۔ اٹھ بندے ݙیسے نا، اٹھ بندے ساتھ آئیوں۔ اتھاں بندے دا بھی ہک بندہ کھڑے، جب ٻڈھڑا بندہ تنگ کیتی کھڑا۔ اے اڄ تک ہک دا ٹکر نہیں پال سڳدا۔ ہاں، چھٹی ݙیوے، پکی ڳالھ ہے، پکی ڳالھ ہے۔ ہاں، اسی ݙیوے، میں حساب کرے نکلݨ جان چھٹے۔ میں اپݨے آپ کریساں۔ میں کہ غریب ہے، میرے ماحول دا کوئی مسئلہ نہیں کریساں۔ ہݨ ݙیکھ، پنج پنج چھی چھی پوٹھے پہ ٹکے دی۔ ڈیزل ہے میݙا پیا سڑدے، کھاد ہے میݙی ضائع تھیندی پئی ہے۔ بس کر، ٻیا نہ ہویا کر، اے نہ ہو جائے۔ نکڑے بچے نے واج میں انہاں ٻیٹھا ݙیناں۔ بچے نے واج تے چھاتی ہے۔ ابا پور تھی کھڑو، پور تے پا تھی کھڑو۔ ابا نہ کھول، نہ کھول۔ نہ کر بابا، نہ کر۔ ڳیا ٹھیک کم نہیں کرنا۔ ہاں، ڳیا ٹھیک کم نہیں، ہاں، سڑے رہتا ٹھیک نہیں۔ ہاں، اور تے ٹورا تیرا مطالبہ سݨ کو، اور تے ٹورا۔ جان جی تاں جب ہی ٹائم تک کیڑے مرو نہ سبزی دا پیسہ، نہ کھنڈ پتی دا پیسہ، نہ روز گھر میں لائی کھڑے تھاں۔ چوکھا عرصہ تھی کہ توں ایندی رڑ رہندا پئیں۔ میں کدی ݙوجھا تریجھا سال ہے۔ ولائی تے پکا، آدمی فلانا نک دا پکا ہی جو کھڑی تے جانی جنہاں خرچہ ہی نہیں ݙیندا۔ ایڈوانس کیتی بیٹھے، پیسے ایڈوانس کیتی بیٹھے، پچھو دی ایڈوانس پیسے کیتی بیٹھے، کاپیاں کالیاں دودھ تے ہی نے پہلے پچھ سے کتنا عمر پیسہ کافی ایڈوانس تاں وتا نہ کتھا ہے۔ ایڈوانس پیسے کیتی بیٹھے۔ شاماں کا 2، 2.5، 3 لکھ دا قرضہ ہی ہے میݙا۔ اڄ نہیں کم دا کہ بخار نے رہی کو۔ داݨے 2500 روپے من لو کہ جانا، ولائی میں کو 22، 2300 لائی ݙینا بیٹھا کو۔ میں کو سب کلو داݨے حرام ݙتا ہوا ہے۔ شاباشی۔ ہاں۔ اور 18 بھرا 18 مجھے رہا دے سی۔ میں سی تیݙا اٹھائیاں، میں سی تیݙا اٹھائیاں۔ میں کو ݙتی کسے کھان دی بھڄ ونڄے۔ پہلے ایہو آہدا تھا، چھی بھراؤں، پنج بھراؤں تھا۔ میں وݙا واں سارے دا، میں ہاں۔ میں اپݨے نکے بچے ہر تساں رڑ پکائی ہے، وچ ہتھ رکھی کھڑو، رڑ پکائی ہے تساں۔ بھائی صاحب، داݨے ݙیسی، میں رہساں نہ اپݨے رہاوے۔ ہݨ میں ہنے نکڑے بچے نے واج میں، میں ہی ککڑا نہیں چندر۔ میں مرنی بچے، میں اپݨے داݨے کھان وچ بھڄ ونڄ۔ بچہ قسماں چنگ روز۔ ذلیل کیتی کھڑے میں کولے، ذلیل اصلو۔ ہݨ اے پوٹھا چکیا، اے ٻے چکے، او ٻے چکی کھڑے۔ اے آئی صاحب بچے دا قسماں ایویں نہ حق چاہنی جائے، ایویں۔ نہ یار، آخر اوندی رڑ ہے، آخر خرچہ تے کریندا کھڑے۔ کے بعد میں ہی نہیں، میں ہی ککڑا لینا۔ آیا دن بھائی صاحب ادھی بوری چاندے، اے کڑیاں دی وے ادھی بوری کھاد دی۔ ہاں، مردے پر سے کھاد رہا تے نہیں ملنا۔ کیا وجہ؟ اے بے ایمان بندہ ہے صاحب۔ ایندی ایویں ݙاڑھی نہ ݙیکھ۔ او تھوڑا پیسے دے، تھوڑا ابا نہ پے دو۔ نہ پے گیا ہتھ ہے، میں کو ذلیل دے، تو ہی ذلیل نہ کر۔ اساں نے ٻالاں دا جرا دی بݨائے، کوئی سنگے کوئی نہ ہا۔ ہݨ ݙیکھ، ہݨ ترے ترے چار چار پوٹھے کھڑا چکے نا بابا۔ خدا دا واسطے ہی بابا، اللہ دا واسطے ہی ہک ہک پوٹھے لا۔ بابا، میں پنجے میݙا پیو ہک ہک پوٹھے لا، میں کو ذلیل نہ کر۔ میں پنجے پنجے چھ چھ لکھ داݨے ݙیسے ٹھیک نہیں۔ اٹھائیں دی نیت سدھی ہے یار، توں جھیڑا نہ لاؤ، تے 10 10 پوٹھے چلائیساں میں۔ 10 10 پوٹھے لا، میں بچدا میں بار۔ 10 10 پوٹھے لا، میں 160 روپے لیٹر ڈیزل کھڑا گھندا میں۔ ایسا داݨے گھن دے، میں ایسا نہیں کوئی۔ داݨے ݙتے چوکھے ہن سی ہݨ۔ کلو ہن سی تاں ہک۔ چوکھے کھاوݨ والے ہو تساں۔ 10 بندے کھاوݨ والے ہو تساں۔ اٹا گھنا کھڑے نہیں تو چکی تے اٹا گھنا کھڑے۔ 26 روپے من چکی لا اٹا پڑ۔ اٹھ جنے نہیں تھے من، اٹھ جنے تھے۔ ہائے ہائے، ہائے ہائے۔ اٹھ جنے من۔ مہنگائی ہے، مہنگائی ہے۔ گھر رکھی بیٹھا ہے، میں لگا کلوڑ داݨے بھرے، گھر ڳیا کس کا نہیں داݨے۔ کیا وجہ اٹھ جنے نہیں تھے۔ اے بے ایمان ہے سب، بے ایمان۔ نکے نکے ٻال، میں ہݨ ہنے والے گھر سارا، میں بھی ہنے والے گھر بھی، اے کہیں چاہ میں ہنے کٹے۔ میں کہیں چاہ سا، اس میں سا۔ ہنے میں کو پٹوائے، ہنے میں کو۔ میں جیسا بھی زمین وچ میں سائیں کرائیں گا۔ شاباشی۔ اے کیتی ہونی دے کردار۔ میں مردار ہاں، تاں تھوڑے پیسے ݙتے، تھوڑے پیسے کھادی کھڑی توں۔ مردار بندہ یارا، یہ پکا جان چھوڑ میں۔ جان چھوڑ، میں آپ رہیندا یا کہیں ٻئے کوں ݙیساں۔ 20,000 دی رقم میں سب ݙتی، 10 روپے تماکو روائی پئے، تریجھی قسط منگدا کھڑا، نہیں ݙیندا کائنی میں۔ نہ، نہ، اے حق بݨدے، مزدور اولاد آلی کار ہوندن۔ نہیں ݙیندا سئیں۔ چلو، میں توں حق پس ملو۔ نہ تاں نہیں کرو میں کجھ۔ مروائے، ہل مروائے، روز آوے، میں سئیں تے پھر۔ جابو دیاں گولیاں پلائیں زمیندار کوں، جابو دیاں گولیاں۔ ہاں، توں میں سر کیتے سائیں زمیندار۔ اے کو جا کیتے سائیں۔ لالا وٹا، وٹا، وکڑی وٹا، کوٹھے وٹا۔ وٹا، وٹا، ایکوں وٹا، ایکوں۔ اے چوتھا نہیں ہے مارا، ہݨ ہلے ہݨ چوتھا مارو، ہاں۔ چوتھا نہیں ہے مارا، پاݨی کر کے ݙیکھ، ݙیکھ۔ گھٹ صحیح ہے، کہیں نہیں، گھٹ کا پیسے کتنے؟ مردارا تھوڑے پیسے کتنے؟ مردارا نہ ذلیل کر میکوں۔ ݙیکھ اپݨا مال۔ بشیر، آیو، گودا وٹا چھوڑ، گودا اے اوکھے سوکھے رل رہا، گودا وٹا چھوڑ۔ میں آپ تنگ آ ڳیا۔ ہݨ آ ݙیکھو جی، اے ݙیکھو، پنج پنج چھی چھی ٻوٹے، اے ݙیکھو، پنج پنج چھی چھی ٻوٹے کھڑے کھڑے، ݙیکھو۔ اے صحیح نے، بتائیں تے ٻوٹے۔ ݙیکھو، اے پنج پنج چھی چھی ٻوٹے کھڑے کھڑے۔ او ہک ٻوٹے کوں کھاد لڳے، پنج پنج چھی چھی ٻوٹے کوں لڳدی پئی ہے۔ اے ݙیکھو۔ اے ݙیکھو، اے ݙیکھو، اے ݙیکھو، اے پنج پنج چھی چھی ٻوٹے کٹھے۔ ہاں۔ اے ہک کوں کھاد لڳسی، اٹھے دا ہک کوں لڳسی۔ اے سب وتاؤں، وتاؤں پٹی ویندے سارے۔ اے وتاؤں بھے پڑ۔ بھکھ ذلیل کیتی نے، اے ݙیکھو، پنج پنج چھی چھی ٻوٹے کٹھے کھڑے، اے ݙیکھو۔ ݙیکھو جی، ݙیکھو۔ اے وتاؤں، وتاؤں میرے پٹی ویندے سب جانے کیتے۔ چندرے متھا لڳا کو، چندرا اے دیوانے۔ اوئے ٻدھ، اوئے ٻدھ، ٹھیک ہے، ٻدھ نہ تو ایک ٻدھ کو۔ شاباشی۔ ٻدھ، ٻدھ نہ ذلیل کرے، فرید کے پٹھا ٻدھ۔ نہ تے کہیں ہی بھاجا ٻدھ جا۔ میں کلو کے ساتھ چلا، نے وہ تھاپ نہ دیویں۔ اے کم نہیں کرنے۔ میں کو آہدا نہ رامی بندہ بنجمان ہے۔ نہیں ݙیندا کشے۔ ٻدھ جا سارا رہنا کھنے ہو۔ ہݨ پیراں دا پٹکیا ہوندا سٹنا، میری رڑ رہا، میری اتھاں کوٹر کلے پیا۔ ٻدھ، ٻدھ، ٻدھ کو، ٻدھ، ٹھیک ہے، ٻدھ کو۔ بنجمان بندہ۔ ٻدھ نہ ذلیل کر میکوں۔ اپݨے ہتھ مار۔ بھڄ۔ نہ، نہ، رات دا مڈی کریم نے جوان، رات دا مڈی۔ میرے پیٹر او باجن بھریا پو، او تو بھائی بدی نہیں ٻدھا۔ ہائے ہائے، تیں میکوں ذلیل کیتے یارا۔